رلے ٹرو، میں تہاݙے تے تلہڑ پھیراں۔ خدا خراب کرے انہاں موبائل والیاں کوں، میکوں برباد کیتے۔ میݙیاں ڳالھیں ایݙوں کپ تے، ایݙوں کپ تے سٹیندے۔ میݙا پورا موضوع سٹن ڳئے، انہاں دا پورا موبائل نہ ہیک تھی ونڄے۔ تے ذریعے the account نہ چلے۔ اڳے پیر آہدے ہن، ساݙے مرید ہی پئے ہن، ہݨ بندے آہدے ہن، ساݙے فالوور ہی پئے ہن۔ فکر کرو، اے میں ڄٹاں آلی ٻولی ہے، تہاکوں خوش کر تے میں کوئی پیغام ݙیوݨا، سمجھے کرو۔ میرے کول طلاق، تساں ٻولو چا اڄ۔ او جیڑھی ڳالھ اݙے تھیوݨی، اݙے تھیسی، تہاݙے پکے ہن۔ طلاق مغلظہ۔ اے لفظ ہی ہو جائے نہیں، نہ کو آوے دا۔ مغلظہ۔ میم دے اڳوں با کائنی، تے بس او تہاکوں سمجھاوݨ واسطے میم دے اتے پیش آوے۔ مگر آواز واؤ دی ݙیندے۔ یار، ول پڑھݨی پوسی۔ شروع ول۔ ایں علاقے دے وݙے استاد، ساݙے استاد صاحب ہن، اساں ایݙے وڑدے ہیں، اساں قرآن ہی ݙر ݙر تے پڑھدے ہیں کہ نہیں، استاد قاری عمر صاحب اتنا دھڑکا ݙیون۔ ہاں، ہاں۔ آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے، دیدۂ کور کو کیا۔ چور آئن چوری کرݨ، مال چاتی ڳئے، میں گھدے انہاں کوں، تے میݙے کول کیا ݙیوائی ڳئے؟ اور سݨائے، ڄٹاں آلا معنی۔ انہاں آکھے، اگر تیں ݙتا ساݙا ناں ݙس، تے چا قسم، تہاکوں میری ذال کوں طلاق، طلاق، طلاق۔ پیرا، مال او چائی ڳئے۔